اور یہ تعالی کا سندر اخ انتہائی اس وریہ دخزد یہ مقام چونکن یہ تاو اخ حج پیش کہ اس سونی برادر سونی جوان یاو اکس حدثس مز اخ قتل کرنا اور یتھ من چھ اس بربور ونکن شکر ادا کرن تمام یم اہل کار چھ یم قانونی یم چھ پکنامن تمن چھ شکر ادا کرن مگر ات سوت سوت چھ اس امت اسلامی ہس تہ انسانیتس اخ دارس میلن سو گو یم حوال کہ یم ونکن یتھ معاشرس اندر وب چھ پھیلومت اس بیمار چھ پھیلومت اس آئے دن چھ وچھن پنہ وادی کشیر اندر کہ آئے دن چھس وچھن کہ روزمرہ چھ قتل گسان روزمرہ چھ یم خرافات سنن علاقن اندر گسان امیک اکوئی بنیادی وجہ چھ امیک اکوئی اصول چھ سو گو کہ یم سات اس تعلیم نش گئی دور یس تعلیم ہو تو بو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہو اور یم سات اس تعلیم نش دور گئی تو سن یم علاق سن یم گھر سن یس معاشر اس گو تحس تو نحس اور یہی وجہ چھ ونکن آئے دن چھ سانہ کشیر اندر تم واقعات یون پیش یم واقعات سانہ کشیر خاطر بالخصوص انسانیت خاطر چھ نہ ٹھیک روزن ول کی اور ات تناظرس اندر چھ اس عالم اسلام کن تمن جوانن عالم اسلام کن تمن یم مول ماج یمن چھ سہی گزارش کرن ہر کن پلیٹ فارمس پہ ہر کن مسجد ہر کن علاقس ہر کن گھرس اندر چھ اس یمن والدینن یہی گزارش کرن کہ پنن بچن دیو ستعلیم یس تعلیم ہو تو بو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہو تکیاز پیغمبر صلی اللہ علیہ وسلم چھ مکمل رہبر مکمل حادی اور یمو پیغمبر صلی اللہ علیہ وسلم ہو ہشنو اس کتکن چھ غیر مسلمان سے کتکن چھ مسلمان سے کتکن چھ بیس ہمسائے کتکن چھ یمس رشتہ دار سن تعلقات اس یہ ہشناون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور امی نچوڑ چھ اسہ نیرن یل اس پنن زندگی مبارک پنن زندگی گزارو تت فرمان استاد اس فرمان ترو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا اللہ تعالی ہائی بہار سن سکھ معاشر اندر اس معاشر ممکن بگڑیو مت والدین کیا فائدہ میں حوال والدین چ ان حوال اکوئی مین گزارش صبح کے پنن بچن دیو سہی تعلیم یس تعلیم ہو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہو تکیاز فرمو پیغمبر صلی اللہ علیہ وسلم تو ایمن چ بہترین انسان سی یم سی سی انسانیت اس فائدہ اس اور یم سات اس پنن بچن یہ تعلیم چھن دیون تم چھ تم تعلیم کن کن گسن تمن بدات تمن خروفات کن گسن یتن تمن پیغمبر صلی اللہ علیہ وسلم سن رہبری چھ ملن کی تا اچھا سیم آئے جن پت یم کیس گسن نظر چاہے سا مرڈر آس چاہے سو لوٹ آس چاہے سو مار آس چاہے سو آئے دن کم تو وچھن چھ آئے دن کم کیس چھ تیل چھ یم کیس گسن برباد